السلام علیکم، welcome to my YouTube family. اج جمعہ مبارک ہے تے مہاڑی طرفوں سبھی جمعہ مبارک۔ تے اج اساں نا روزہ افطاری نا پروگرام سی تے جیہڑا اساں تساں کی نال شیئر وی کرساں تے ویو وی کراساں۔ سب نال پہلے اساں چکن رائس بنائے، او اساں تساں کی پہلے ولاگ وچ دساں تے نیکسٹ ولاگ اساں یلو سویٹ رائس بنائی رہے ہاں، جیہڑا اساں تساں کی ویو کرائی رہے ہاں۔ یلو سویٹ رائس تے اساں شوگر یوز کرساں اپنے حساب نال، اک پیکٹ اساں رکھے آ تے او جلے یوز کرساں او تساں دساں۔ اک اردم نی بٹر نی چاکی یوز کرساں، رائس تک بائی کے رکھے ہوئے تے نوڈلز اساں تیار کیتے ہوئے۔ تے ہن اساں شروع کرنے آں بنانا تے نال تساں ویو وی کرائی رہے ہیں۔ ہن اساں چاول واش کری ہانڈی بائی کے تکی سک رکھے ہن والنے تے، پانی بایا تے ہانڈی اساں رکھی ہوئی ہے تے نال ہی اساں گیس میڈیم رکھے ہوئے۔ چاول والن ہوون تے نیکسٹ سٹیپ تساں دسنے آں۔ اساں چاول رکھے ہن والنے تے، یلو رائس بناساں تے نال ہی اساں کباب بناساں، فریش کباب بنانے تے اساں دھنیا تکی سکنے، فریش دھنیا کٹی کے اساں تیار کرن لگے ہاں تے نال تساں کی جیہڑے چکن کباب بناساں تے او وی نال ویو کراساں۔ ہن اساں سویٹ رائس بنانے تے اساں رکھے ہن چاول والنے تے، تے اساں رنگ ایڈ کرنے۔ تکی سکنے یلو رنگ اساں ایڈ کری چھوڑے چاولاں وچ، چاول والن ہون لگے ہوئے تے نال اساں مکس کرن لگے ہاں رنگ کی۔ یلو رنگ اساں بائی کے تے چاولاں وچ اپر ڈھکنا دئی کے تے اگ تیز رکھی ہوئی ہے تاں جی والن ہون تے اساں تیار کرن لگے ہیں، ویٹ کرن لگے ہیں۔ رنگ اساں چاولاں وچ بایا تے نال اساں تھوڑا نمک پاساں، اے تکی سکنے تھوڑا سارا نمک اساں ایڈ کرن لگے ہیں۔ تھوڑا سارا نمک اساں ہانڈی چ چاولاں وچ بائی چھوڑیا ہوا تے اساں اس ماری چاولاں وچ نمک بایا کہ چاولاں نا کچا پن ختم ہوئی جائے۔ تے چاول والن ہوئی جائے تے پھر نیکسٹ سٹیپ تساں نال شیئر کرنے ہاں۔ چاول اساں نے گلنے پر گئے ہوئے، تقریباً 85% تقریباً گلے ہن چاول۔ تے ہن اساں انہی چھانساں، تکی سکنے ہو کہ چاول اساں گلن گئے ہن تے ہن اساں انہی چھاننے آں چھاننے وچ۔ چاول اساں چھانن لگے ہیں، تکی سکنے ہو کہ چاول اساں چھاننے وچ بائے ہوئے ہن۔ اساں نے چاول چھانن گئے ہن، تکی سکنے ہو، اساں انہاں کی ٹھنڈے پانی نال اساں واش نہیں کیتا۔ بعض بندے واش کری چھوڑنے، او بھائی پچ نکلی جا چاولاں نے اندروں، لیکن اساں اس طرح نہ کرنے۔ تکی سکنے ہو، اساں گرم پانی نال والن تے نال ہی اساں اس نی چھانی چھوڑیا ہوئے۔ اساں ہن چاول رکھے ہیں نچلنے تے، تے اتنی دیر اس تکی سکنے ہو آدم نا بٹر اساں کٹی کے بایا ہانڈی وچ، آدم نا بٹر میلٹ ہوئی جائے تے پھر اساں نیکسٹ شوگر پاساں۔ اک چاکی وچوں تکی سکنے ہو کہ اساں کٹی کے کتنا بٹر پایا، اے والا اساں کول بچیا ہویا پچھے۔ تے میلٹ ہوئی جائے تے پھر اس تو بعد اساں آئیڈیا ہوسی، اساں بٹر ہور پانا یا نہیں پانا۔ تے اس حساب نال پھر اساں بٹر ہور ایڈ کری اساں جے ضرورت سمجھی تے۔ اساں اپنے حساب نال پوری چاکی جیہڑی بٹر یوز کیتی ہے، اساں نے حساب وچ بٹر تھوڑا سی تے اساں پوری چاکی یوز کیتی ہے۔ تے نال ہی اساں 2 پاؤنڈ چاول نا اس حساب نال شوگر وی اتنی ایڈ کرساں۔ تکی سکنے ہو اتنی اساں شوگر مگے بائی کے تیار رکھی ہوئی ہے تے ہن اساں بٹر وچ ایڈ کرنے آں۔ تکی سکنے ہو ہانڈی وچ اساں شوگر بائی چھوڑی ہے۔ تے اس تو بعد اساں دودھ وی استعمال کرساں۔ تکی سکنے ہو کہ اساں دودھ بانے آں ہانڈی وچ۔ تے شوگر بائی ہوئی ہے تے نال ہی اساں تھوڑا دودھ ایڈ کری چھوڑیا بٹر وچ۔ ماشاءاللہ اساں نی چاشنی تکی سکنے ہو تیار ہوئی گئی ہے، بٹر اساں گلی گیا تے ہن اساں ویٹ کرنے لگے ہاں کہ اسی ببل بنن تے پھر اساں رائس ایڈ کراں۔ ہن تساں تکی سکنے ہو کہ چاشنی وچ ببل آئی گئے تے ہن اساں رائس جیہڑے نا والے ہوئے سن، یلو رائس، او ایڈ کرنے ہانڈی وچ۔ ماشاءاللہ اساں چاول ہانڈی وچ بائی چھوڑے تے نال ہی اساں مکس کرن لگے ہاں تے اس تو بعد اساں بادام چھلے سن، چھلکے تو بغیر، او ایڈ کرن لگے ہاں ہانڈی۔ تکی سکنے ہو کہ بادام اساں بائی چھوڑے ہیں چاولاں وچ۔ ہن اساں ویٹ کرن لگے ہاں کہ چاشنی تھوڑی ڈرائی ہوئی جائے، بہوں ایکسٹرا ڈرائی نہ کرنے کیوں جے چاول سکی جانے، تے اس تو بعد اساں دما دیساں۔ تے ہن اساں باقی جیہڑے نوٹس نا، او تکی سے کھوپا تے اساں سابقی کٹی ہوئی ہے، او وی ایڈ کرن لگے ہوئے ہاں۔ چاشنی اساں نی ڈرائی ہونے پر گئی ہوئی ہے، اساں بہوں ڈرائی نہیں کیتی۔ تے ہن اساں دم دینے آں، دم تقریباً 20 تو 25 منٹ اساں چاولاں کی دیساں۔ تکی سکنے ہو کہ ہن اساں دم دینے تے تیار کیتیاں چیزاں تے تیار، ڈھکنا دئی چھوڑیا اساں۔ تے نال ہی اساں توا گرم کیتے اسی تے اس نے اپر ہنڈی رکھی چھوڑساں۔ تکی سکنے ہو کہ ہن اساں دم دین لگے ہوئے ہاں۔ اگ جیہڑی ہے نا، گیس سلو میں رکھے آ، بہوں ایکسٹرا تیز نہیں رکھے آ۔ اساں گیس بالکل سلو رکھے آ تے دم دین لگے آں۔ تکی سکنے ہانڈی اساں رکھی ہوئی ہے دم دینے تے، تے ہن اس تو بعد جیہڑا نا دم 20 تو 25 منٹ تو بعد اساں دم پٹساں تے تساں کی ویو بھی کرساں۔ رائس اساں دم اپر رکھے ہیں، تے ہن اساں چکن قیمہ جیہڑا نا او آندے اسی کباب بنانے پروگرام سی، تے نال ہی تکی سکنے ہو کہ 10 پاؤنڈ اساں چکن قیمہ ہے، تے اس حساب نال اساں مسالے ایڈ کرساں تھوڑے ایکسٹرا۔ سب نالوں پہلے اساں نمک پاساں چکن قیمے وچ۔ نمک بایا، 1 اینڈ ہاف چمچ اساں نمک پائی چھوڑیا ہوا ہے چکن قیمے وچ تقریباً۔ ہن اساں سکا دھنیا پانے آں، 1 چمچ اساں سکا دھنیا پائی چھوڑیا۔ اس تو بعد گارلک، جنجر پیسٹ جیہڑی ہے نا، او پاؤڈر، سوری، پاؤڈر اساں پائی چھوڑیا ہوئے۔ ریڈ چلی گرائنڈ ہوئی، تکی سکنے ہو، اساں 1 چمچ ایڈ کیتی ہے۔ نال ہی اساں ویسن ایڈ کرنے آں، تقریباً 1 چمچ اساں ویسن پایا ہوئے، 2، 3، 4 چمچاں اساں ویسن پائی چھوڑیا، 1 چمچ ہور ایڈ کیتی ہے، 5 چمچاں۔ ٹوٹل اساں 6 چمچاں ویسن نیاں پائی چھوڑیاں۔ اساں اک انڈا نال اساں چکن قیمے چ پاساں، اساں پہلے پلیٹا چ بنساں، کیوں جے اگر خراب شراب ہووے تے فیر اساں انڈا چینج کری سکنے آں۔ اس طرح پورا قیمہ خراب ہوئی سکنا اگر انڈا خراب نکلے تے۔ ہن اساں انڈا وی پائی چھوڑیا ہوا ہے چکن قیمے وچ۔ اساں فریش دھنیا کٹی کے تیار کیتے، اسی او وی چکن قیمے چ ایڈ کری چھوڑیا ہوا ہے۔ تے اس تو بعد اساں اسی مکس کرساں، ساریاں مسالیاں کی مکس کری چھوڑنے چکن قیمے اچ، تے فیر اساں نیکسٹ سٹیپ کرنے آں۔ ماشاءاللہ چکن ہن اساں کباب بناساں تے نال ہی اساں تساں کی ویو وی کراساں۔ ہن تساں تکی سکنے ہو کہ اساں چکن کباب بنان لگے ہوئے ہاں، تے اساں کڑاہی رکھی ہوئی ہے، تیل اساں گرم ہویا تے کباب اساں پائے ہوئے نے۔ تے ہن تکی ویو کری سکنے ہو کہ اساں چکن کباب بنان لگے ہوئے ہاں۔ قیمہ پٹی چھوڑیا، تکی سکنے ہو اساں نے رائس تیار ہوئی گئے، یلو رائس، یلو سویٹ رائس تیار ہوئی گئے، ماشاءاللہ رائس بنتے ہیں تے پراپر انہاں نی خوشبو ہے چاولاں نی۔ تے انشاءاللہ بعد وچ افطاری تے ریویو کراساں۔ ہن اساں نی افطاری تیار ہوئی گئی تے اساں جلے ڈیوائیڈ کرنے تے تکی سکنے ہو، اساں گڈی وچ رکھی ہونی چیزاں ڈیوائیڈ کرنے والیاں پلیٹاں جیہڑیاں بنے دینیاں تے ٹائم شارٹ ہے تے بعد وچ تسی فائنل ریویو کراساں جوس تے۔ This is 100% and 100%, and it's so delicious. I'll give it out a 10 out of 10. And my mum is the best cook 'cause I like her food, and she makes so much nice food, and she's so kind. She makes eggs food. We eat very enjoy. Bye. ناظرین، ہن تساں تکی سکنے ہو کہ اساں پہلے گئے ساں روزہ افطاری تے فوڈ ڈیوائیڈ کرنے تے ڈسٹریبیوشن کری آئے آں۔ روزہ اساں رستے ہی کھولی ہندا سی، لیکن او کھانا ہن میں کھانے، پہلے نماز پڑھنا سی ضروری، او نماز پڑھی ہے تے ہن میں اگر او چلو کھانا وی کھائی نا، نال تساں ٹیسٹ وی کرائی نا۔ اج ہمارے بچیاں وی منی روزہ رکھیا سی تے انہاں نے روزہ وی افطار کرانا ضروری سی، پہلے انہی روزہ افطار کریا ہوئے۔ نال ہی اج چھٹی سی، میں چلو اج چھٹی نا فائدہ ہی نال جیڑا روزہ افطاری نا انتظام کیتا سی، او پہلے فارغ ہویا ادھروں تے میں ہن اساں جیڑا کھانا بنایا ہوا او ٹیسٹ کراں تے نال تساں کی فائنل ریویو کرائی چھوڑاں۔ چاول بنتے ہیں، چکن، رائس چاول، ماشاءاللہ، ویری نائس، مزہ آئی گیا۔ صحیح چکن تکی سکنے گلے آوے۔ ہن میں مٹھے چاول ٹرائی کرساں، تساں کی ریویو کراں۔ ماشاءاللہ، برابر نائس چاول بنتے، نائس۔ دیسی گھیو نا مزہ اچھنا ہے۔ تے ہن کباب جیڑے بنائے ساں، او ٹرائی کرنے آں۔ چکن کباب وی پراپر نائس بنتے ہیں۔ سارے مسالے تقریباً صحیح پراپر مکس ہوئے ہوئے سن پورے، مطلب، بھاویں روزہ رکھیا، نمک زیادہ ہوئی جانا یا مرچاں زیادہ تیز ہوئی جانیاں، لیکن ایوری تھنگ صحیح پراپر طریقے نال استعمال ہوئی ہے تے پراپر نائس بنتی ہے فوڈ۔ تے اج نا ولاگ اساں نی اتنی سی۔ اگر تساں اساں نا ولاگ پسند اچھے، پلیز لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ اللہ حافظ۔